میرپور سائیڈ پر اج بالکل کوائٹ ہے، اور انشاءاللہ جیسے ہی اس سائیڈ اپڈیٹ ہوسی تاں میں تساں نال لازمی شیئر کرساں۔ اور اسلام گڑھ والی سائیڈ پر جیہڑا نا او کٹنگ ہون لگی ہوئی ہے اج وی، اے تکو۔ دربار جیہڑا نا بالکل پانی نے اندر ڈبی گئی ہے اور مسجد جیہڑا ہے نا اجے باہر ہے۔ اے تساں کی نظر آئی رہیا ہوسی کہ منگلا ڈیم آلے نیاں قربانیاں تکو تساں۔ اور انہاں قربانیاں نے صلے نے وچ اے پل جیہڑا ہے نا گفٹ دتا سی، لیکن اس گفٹ نا وی تکو کیا حال ہوئی گیا۔ اے تساں تکنے پے او اتھے نلکا سی، اور اے تکو پہلے نی بورنگ ہوئی وی ہے، اور اس نے اندر نلکا جیہڑا نا فٹ کیتا سی، لیکن ہن نلکا جیہڑا نا اس نے اپروں لاہی چھوڑیا ہوا ہے۔ پانی صاف ہے اور بیس جیہڑی ہے نا او نظر اچھنی پئی ہے تساں کی وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مسجد تکو۔ او کتنا کتنا پانی ہوئی گیا اندر۔ یہ باہر جیہڑا نا اس نا صحن بنایا سی اور اس جگہ تو جانا نا رستہ سی۔ اے تکنے پے تساں کہ کشتی جیہڑی ہے نا او پانی نے وچ بالکل ڈبی گئی ہے اور اس نے اندر پانی جناب نا بالکل تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 22 جون 2025 اور اتوار نا دیہاڑا۔ اور سب تو پہلے جناب تساں کی گڈ نیوز دیاں کہ بارش جیہڑی ہے نا، الحمدللہ راتی صحیح طوفانی بارش ہوئی ہے، اور جیہڑا گرمی نا زور سی نا، او اللہ کیتا ٹٹی گیا۔ باقی گرمیاں نی بارش نا تساں کی پتہ نا، جیہڑا وقتی طور پر جیہڑا ہونا فائدہ، لیکن اس لے وی ہے ابر آلود ہے، لیکن پھر بھی گرمی جیہڑی ہے نا محسوس ہوئی رہی ہے تھوڑی تھوڑی۔ تے میں جناب اس لے کھلتے آں رٹھوعہ ہریام برج پر، جس طرح کہ تساں کی اج اپڈیٹ دینی سی رٹھوعہ ہریام برج نی، کیونکہ کم جیہڑا ہے جس طرح کہ تساں کی میں دسیا سی کہ اس طرح نہیں ہون لگے آ، جس طرح ایک پراپر طریقے نال جیہڑا نا ڈیلی نی اپڈیٹ بنے۔ تے صرف جیہڑا نا دوواں سائیڈاں پر تساں کی پتہ نا کہ کٹنگ پروسیس جیہڑا ہون لگیا وا ہے۔ اسلام گڑھ والی سائیڈ پر جیہڑا کٹنگ پروسیس ہے نا، او تقریباً جیہڑا نا مکمل ہوئی گیا وا ہے، اور میرپور والی سائیڈ پر تھوڑا کم رہی گیا، لیکن اج جناب میرپور والی سائیڈ پر وی کم جیہڑا ٹاپ اپر کونی ہونا پیا۔ اس نی وجہ یہ ہے کہ موسم نی خرابی جیہڑی ہے، اس وجہ توں، اور اج ٹاپ اپر کم بالکل کوئی نہیں۔ تے میں جناب تساں کی لئی کے آیا ساں، بالکل جگہ تے پچھانی گئے ہونا کتھا ساں، بالکل جناب رٹھوعہ ہریام برج توں ٹاپ اپر جانے بیریئر لگے آ وے۔ تے تساں کی اج لئی کے جلساں ہن میں اتھوں ٹاپ اپر، اور اتھوں تساں کی ویو کراساں منگلا ڈیم نا، اور پھر جناب پانیاں نی صورتحال ہے نا، او تساں نال لازمی شیئر کرساں، تے تساں کی لئی کے جلساں جناب بالکل ڈیمے نے اندر۔ تے اتھا جناب ایک دربار ہے، تساں کی میں اتھوں دسنا واں، او وی جناب پانیاں نے اندر اچھنی پئی ہے، اور مسجد وی ہے وے، او وی تساں کی ویو تکاساں۔ تے باقی جناب نا اوور آل برج نا جیہڑا بنی سائیڈ ویو ہے نا، او وی بنوں جلی کے تکانے آں۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ تے جلدی نال ہمارا چینل سبسکرائب کری گھنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی جناب، خوبصورت جا ویو رٹھوعہ ہریام برج نا تساں تکنے پے ہو۔ اور اس سائیڈ تکو جناب، بارش جیہڑی راتی ہوئی ہے نا، 12 تو بعد طوفانی بارش ہوئی ہے۔ اور یہ سارا ایریا جیہڑا تکنے پے ہو، یہ رستہ سارا جگہ جگہ جناب نا پانی بھریا ہوا ہے۔ اور منگلا ڈیم نے پانیاں وچ وی جیہڑا نا کافی زیادہ اضافہ ہوئی گیا ہوا ہے۔ سامنے تساں کی میں فل زوم کیتا، لیکن ہے کہ نہیں صحیح نظر آئی رہیا۔ ایک تساں کی نا اس جگہ اچ تکو، اے جگہ تکی ہے۔ اتھے اساں کی دربار اک نظر اچھنا پیا۔ او دربار جیڑا نا او ڈبی گیا ہوا ہے، اس نا صرف چھت نظر آئی رہیا ہوا ہے۔ اور نال اوپر اس نے مسجد بھی ہے ہوا ہے، مسجد جیڑی ہے نا اجے باہر ہے۔ اج تساں کی لئی کے جلساں اس دربار اور اس مسجد کول، اور تساں کی دساں کولوں جائی کے کہ جیڑا پانی چڑھنا تاں جناب کس طرح اے سارا ایریا جیڑا ڈبی جانا ہے۔ باقی اے سائیڈاں پر تساں تکنے پے پانی کافی زیادہ پھیلی چکیا ہوا ہے۔ اس سائیڈ بھی تساں کی اک دربار نظر اچھنی ہوسی، اے تکو، لیکن اے اجے جیڑا نا تھوڑا دور ہے۔ باقی اے پرانے جیڑے نا گھر بنتے ہیں، جلے اے اپرائزنگ ہوئی سی تے کچھ بندیاں جیڑا نا انہاں کی چھوڑی چھوڑیا سی، کیاں کہ بالکل بن نے نال ہن۔ اے تکنے پیو، اتھا منجھاں نا باڑا شاڑا رکھے نے۔ راتیں بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے، لیکن بارش اجے بھی جان کونی لگی ہوئی۔ اور اے تکنے پیو تساں کہ سائیڈاں پر جیڑا نا دوبارہ بدل بننا سٹارٹ ہوئی گئے۔ لگنا کہ کسے وقت بھی نا دوبارہ بارش سٹارٹ ہوئی سکنی ہے۔ تکنے پیو، اے ساری تساں کی میرپور نی آبادی نظر آئی ہے، اور اے سامنے جیڑا ایریا ہے، اے رٹھوعہ ہے۔ باقی اس سائیڈ تکو تساں جناب گرینری، اور اے مڈل آلی جیڑی ہے نا بن آلی روڈ، اور اس سائیڈ پر ڈیم نا ویو۔ بارش تو تکی سکنے کہ کتنی زیادہ ہوئی ہے کہ اے سارے جیڑے ٹوئے شوئے سن نا بھرن گئے بالکل۔ بہت خوبصورت ویو۔ رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر تساں کی دسیا ہوا ہے۔ اور اچھا ہن جلنے آں بنی سائیڈ اپر۔ جی ویورز، ہن میں آئی گیا واں بالکل ورکنگ سائیڈ سی جیڑی پہلی رٹھوعہ ہریام برج نی، اور تساں کی دساں کہ پانی جیڑا نا او ٹھیک ٹھاک جناب اوپر آئی گیا ہوا ہے، اور اس سائیڈ بوٹ سروس تساں تکنے پیو۔ قافلہ جیڑا ہوا ہے او روانہ ہوئی گیا ہوا ہے اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ اور کمے نی جس طرح کہ میں تساں کی صورتحال دسی ہے کہ میرپور سائیڈ اپر اج بالکل کوائٹ ہے، اور انشاءاللہ جیسے ہی اس سائیڈ اپڈیٹ ہوسی تاں میں تساں نال لازمی شیئر کرساں۔ اور اسلام گڑھ آلی سائیڈ اپر جیڑا نا او کٹنگ ہون لگی ہوئی ہے اج بھی، اے تکو تساں کی آواز جیڑا نا ڈرل نی اتھا تک اچھنی ہوسی۔ اس سائیڈ اپر بندے کم کرنے پے، لیکن او بھی بالکل شارٹ جے اج بندے نظر آئی رہے ہیں، کیونکہ اس سائیڈ تقریباً جیڑا نا مکمل ہونے آلا ہے کٹنگ پروسیس، تے میرپور سائیڈ جیڑا نا او کم رہنا ہوا، لیکن میرپور آلی سائیڈ اپر اج جیڑا ہوا بالکل کوائٹ ہے اوپر۔ باقی اس سائیڈ تساں تکو پانی جیڑا نا کافی زیادہ اوپر آئی گیا ہوا ہے۔ پلا نے ٹاپ اپروں نا میں تساں کی اک دربار دسی سی تاں مسجد، او میں تساں کی اتھوں دسنا زوم کری کے، اے تکو سامنے۔ اے مسجد جیڑی ہے نا، اوپر تساں کی سفید جی بلڈنگ جیڑی نظر اچھنی پئی ہے، اک کمرہ بنتے ہوا ہے۔ اے مسجد ہے اور اس نے بالکل نال ہی دربار ہے اور اتھوں کافی زیادہ اس نا فاصلہ ہے۔ اور اچھا، ہن میں لئی کے جلنا تساں کی اس مسجد دا دربار کول اور تساں کی اس نا ویو کرانے آں کہ دربار جیڑی ہے نا، او ساری تقریباً ڈبی گیا اور چھت صرف باہر رہی گیا ہے۔ اور اتھوں تساں کی جائی کے نا تے رٹھوعہ ہریام برج نا ویو بھی دسنے آں کہ تکو تساں کہ اتھوں کیا جا ویو لگنا ہے رٹھوعہ ہریام برج نا۔ سفر ماڑا کنٹینیو ہے اور اے دربار نے کول میں پہنچنے لاواں۔ اے سامنے تساں تکنے پیو، ہن تساں کی صحیح واضح نظر آئی ہوسی کہ چھت جیڑا نا او سارا ڈبیا ہوا ہے اور مسجد جیڑا نا اس نے نال باہر ہے، او اجے پانیاں چ نہیں ڈبی۔ اور اتھا تک جان لگے میں، لیکن اس جگہ چوں خوبصورت بہوں ویو سی، تے میں سوچا کہ کیاں نہ جناب اس جگہ پر کھلی کے تے تساں نال اے ویو شیئر کراں۔ اے سامنے تکنے پیو رٹھوعہ ہریام برج۔ اس نے نال اے بن ڈونگھی جگہ وے، اے تکنے پے او پانی تساں کی نظر آیا وے، اس نے وچ وی پانی آئی گیا ہے۔ تکو کیا خوبصورت ویو ہے۔ اور ادھروں جناب تساں کی سارا برج جیڑا نا او نظر اچھنا وے، لیکن جس لے تساں اس سائیڈ تکو نا تاں کیا کمال ویو ہے۔ تکو ساریاں سائیڈاں پروں جیڑا نا گہرائی وچ جیڑی جگہ نا او سارے پانی آئی گیا وے۔ بہت زیادہ خاموشی ہے اس جگہ پر اور بڑا سکون ہے۔ اور جیڑا نا ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی ہے، کیونکہ راتی بارش ہوئی ہے، اس وجہ تو۔ بہت کمال نا موسم اور کمال نا ویو۔ اے تکنے پے تساں منگلا ڈیم نا خوبصورت جا ویو، اور سامنے تساں تکنے پے ہو کہ دربار جیڑا نا بالکل پانی نے اندر ڈبی گئی ہے اور مسجد جیڑا ہے نا اجے باہر ہے۔ اے تساں کی نظر آئی رہیا ہوسی کہ منگلا ڈیم آلے نیاں قربانیاں تکو تساں۔ اور انہاں قربانیاں نے صلے نے وچ اے پل جیڑا ہے نا گفٹ دتا سی، لیکن اس گفٹ نا وی تکو کیا حال ہوئی گیا کہ کئی بندے جیڑے سن نا اس گفٹ کی انتظار اچ ہی رہے کہ اساں اس نے اپروں سفر کراں تے اسی مکمل تکاں، لیکن او ٹری گئے دنیا اپروں ہی۔ اے تکنے پے تساں کہ کشتی جیڑا نا او بالکل ڈبی گیا پانیاں نے اندر، اور اس نے اندر وی فل پانی بھرن گیا ہوا ہے۔ اے تکو، اور اس نی حالت وی جیڑی ہے نا کافی خراب ہی ہوئی وی ہے، لگنا تاں اسی چھوڑی چھوڑیا ہوا ہے۔ کچھ عرصہ تا جناب اس نے اپروں بندے سفر کرنے رہے ہوسن، کتنے بندیاں کی جناب اس پانیاں نے اپروں ٹوری کے اس اگے پچھے لایا، لیکن اج تکو اے بالکل نکارا ہوئی گئی ہے اور اسی جناب اتھا بالکل سٹی چھوڑیا ہوا تکو۔ بالکل دربار نے کول۔ اچھا، میں تساں کی ہن کولوں وزٹ کرانا وا مسجد نا، دربار نا وی۔ کافی جگہاں پر جیڑیاں مسجداں سن نا، او بالکل انہاں شہید نہیں کیتیاں، او اسے طرح رہیاں۔ اور اے مسجد وی جیڑا نا بالکل صحیح اپنی حالت وچ جیڑا موجود ہے۔ اور اس نے سامنے دربار ہے جیڑی، اے وی بہت زبردست جناب اپنی کنڈیشن وچ ہے۔ اے تکنے پے ہن اس نے ادھر وی پانی ہے، ادھر وی پانی ہے۔ بس اے ہن مسجد نا رستہ وی اتھوں بند ہی ہونے آلا ہے، لیکن بلکہ اے لگنا مکی کہ بند ہوئی گیا ہے، کیونکہ اگوں جیڑا نا اتھوں نہ جائی سکنے، کیونکہ اے سائیڈ وی پانی ہے اور اس سائیڈوں میں تکنا وا، اے تکو، کیونکہ ادھروں گہرائی جیڑی ہے نا، دربار نے جیڑی، او گہری جگہ چ ہے۔ اور مسجد نا جیڑا اندر احاطہ نا، اس نے اندر پانی آئی گیا ہے۔ بلکہ میں کوشش کرنا وا کہ تساں کی مسجد نے احاطے نے اندر کھڑاں۔ اے تساں تکنے پے او اتھے نلکا سی، اور اے تکو پہلے نی بورنگ ہوئی وی ہے، اور اس نے اندر نلکا جیڑا نا فٹ کیتا سی، لیکن ہن نلکا جیڑا نا اس نے اپروں لاہی چھوڑیا ہوا ہے۔ بالکل مسجد نے نال ادا وضو وضو کرنے واسطے نا اے نلکا فکس سی۔ میں جتیاں لاہی چھوڑیاں، تکی سکنے ہو۔ اور بسم اللہ پڑھی کے جناب جلنے آں، کیونکہ پانی صاف ہے اور بیس جیڑی ہے نا، او نظر اچھنی پئی ہے تساں کی وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو جی، مسجد نا احاطہ جیڑا نا، او سارا فل ہوئی گیا وے تکو۔ اور ادھر دربار تکو۔ احاطے نے اندر جلنے آں۔ تساں کی اندروں وی مسجد تکانے آں۔ بسم اللہ الرحمن، بسم اللہ الرحمن۔ اے تکو جی، مسجد تکو۔ او کتنا کتنا پانی ہوئی گیا اندر۔ اے تکو۔ اے باہر جیڑا نا، اس نا صحن بنایا سی اور اس جگہ چوں جانا نا رستہ سی۔ اور اتھوں تھوڑا جا اترائی تھوڑی جی اگے ہونا تے اگے اے دربار ہے۔ اور اے تھوڑا ٹائم رہی گیا ہے، بالکل اے ساری جیڑی ہے نا، اے ڈبی جاسی۔ ادھروں تساں ویو تکنے پے ہو اس سائیڈ نا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں لازمی ویڈیو ماڑی کی لائک کر چھوڑو تے پیارا جا کمنٹ بھی کر چھوڑو۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو پلیز ماڑے چینل کی سبسکرائب بھی کری چھوڑو۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔